واڙي ذوالفقار وات وارو ڪڪڙ اصلي ڀاء جڏهن ميل ٻڌئي نه ته مان به ٽوپ ڌوپ پائي ٺاڪ ڦوڪ سان اچي ميل ۾ بيٺس. واهه جو سائين وڙهيو. پر يار جنهن مهل نه هن کڙا هنيس، کڙا جو هنيس ته ڪڪڙ ڇڙيو. ڇڙيو جو ته بابا چيو ته با عزت ٿي وڃئي. مان کڻي ٽوپ لاهي هيٺ رکيو. ٻڌي ڏاڍو شڪي ڪرايائين. ابا وري خبر تيڏي مهل پئي ته توهارو ڪڪڙ ٺڪا کڻي ٿو کڙا ڪڍا وري کڻي ٽوپ ڀئي نراڙ تي رکيم ٻڌي. اڙي چريا بڻيادي او بڻيادي. ها يار. ڪيڏو به مار کڻي ها نه ڪجهه نه ٿئيس ها مار کڻي کڻي به ميل ماري ها مونکي پڪ هئي تڏهن ته مرضي ٿو ته هي ٽڪيو ويٺو هو ته ڳڻتي هئي مونکي ڏئي. ها يار واقعي واهه جو ڪڪڙ هو سائين اصلي کيسا ڀرائي ڇڏيائين نه ائين ڀا ائين ڪڪڙ ڪو آڻ ته ڪو ڪجهه کٽئون. بڻيادي ها. آدي بڻيادي ڪڪڙن اسان وٽ چريا اسان وڏن کان وٺي اسان خفتي آهيون خفتي. ها تڏهن ته جيڪو چيندو آ اهو ئي ڪيندو آ. ها سمجهي ويو نه ڳالهه کي بابا ڪڪڙ منهنجو بس لاهي ٻڍو جي شرط وٺ ڪڪڙ جي تون پريشاني نه ڪر آدي بڻيادي ڪڪڙ اسان وٽ هوندا آهن آدي بڻيادي ائين چريا مذاق آ ڇا درويش گهڻا ماڻهو آيا دوستن وڏيون وڏيون جي مبارڪون ڏنيون آهن مبارڪن جو سلسلو اهو هلندڙ آ معنيٰ ٽوپ نراڙ تي رکيون اچو رکيون اچو دل جاء ڪيون اچو بابا ها بابا دعائون توهان ٻڌايو. ڀائو تون به خوش آهين نه خير لڳو پيو آ. دعائون خير وا. ادا اي دوستن توارن فون ڪئي ڪچي وارن ته اسان اچون ٿا شام جو روزو به اچي ته ڇوڙينداسين. ڏاڍو سٺو ڏاڍو سٺو الحمدلله منهنجا ڀاء الحمدلله شڪر آ مالڪ جو ڀاڳن وارن ڏي مهمان ايندا آهن منهنجا بابا ڀاڳن وارن ڏي منهنجو دوست هي به آيو آ ماشاءالله ماشاءالله رمضان مهيني جو ڀلا روز چوٿون مهينو اسان جو آهي روزو اهو روزو مهمان کي شام کولرائينداسين وڏيون رحمتون برڪتون پونديون بابا تون نه گهٻراء هاڻ وڃ تون منهنجا ڀاء رڳو سودو وٺي اچ پر مرغي وٺي اچجانء. هي ڀي معتبر پئسا ڪاٿي آهن پئسا ڏيو نه پئسا آهن ئي ڪونه مون وٽ. پئسا تو وٽ ڪونهن؟ ڪونهن ڪي. ماري ڇڏي مون کي به پئسا شام ملندا يار ٽائيم صفا ٿورو ٿي ويو بچيو آ ماري ڇڏي صفا تون هاڻي هيئن ڪر نه ڪاٿئون به ڪري وڃي گوشت مهمانن جي لاء وٺ شام روزو کولرائين ثواب جو ڪم اٿئي پوء مان توکي پئسا شام ڏيندس منهنجا ڀاء تون هاڻي منهنجا ادا ڀاء. رمضان شريف مان ڪنهن کي وڃي ايلاز ڪيان اهو ڪڪڙ بيٺو آهي نه ان کي کپايون ٿا نه. اڙي ان نسلي ڪڪڙ جو نالو نه کڻو. اهو ڪڪڙ ڏسڻ لاء ته منهنجا پري پري کان دوست اچن ٿا ۽ پري پري کان دوست آيا آهن. اهو اسان جو ڪڪڙ ناهي، الائي ڇا آهي. انهيء ڪڪڙ ته اسان جا کيسا ڀريا آهن. چريو آهين ڇا؟ هاڻي کپائڻ نه ٿو ڏين ته ڀلا ڪوهئونس. اڙي وري اهو ظلم نه ڪجانء چڍا. تون منهنجي ڪڪڙ جي پويان ڇو پيو آهين؟ تون يڪي منهنجو رڳو اينٽي رهيو آهين، ڀاء آهين منهنجو، پر تون منهنجي به خلاف آهين ته منهنجي ڪڪڙن جي به خلاف آهين ۽ منهنجي دوستن جوارن جي به خلاف آهين. يار ائين نه ڪر. وڏي ڳالهه آ رڳي ڪڪڙ رڳي ڪڪڙ رڳي ڪڪڙ رڳي ڪڪڙ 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 کڻي کيون ٿو وڻان انهي ڪوهان ته جان ڇٽي سڀ ڪو ڀڳو بيٺو آ شام جو مبارڪون هر ڪو مبارڪ هر ڪو مبارڪ ڪڪڙ آ وڻان. ڀاء ٿي پيو آهين نه ته اهڙيون سرون کڻي هڻائين جو ائين تنهنجو مغز پيا ڌڪيان ٻيو ڪو هجي ها نه تنهنجي جاء تي. ته هن ڪڪڙ جو نالو کڻيان ته مان الائي ڇا ڪري وجهان هينئر پر ڀاء ٿي پيو آهيان يار ڀاء ٿي پيو آهيان. هي به معتبر. ڇو منهنجي ڪڪڙ جي پران اچي پيو آهين مون کي تنگ کڻي ڪيو اٿئي منهنجي ڪڪڙ کي اچي ڇو. ڀلا ڪڪڙ ميل ٿو کٽي جي ڪهڙو تون عمرو ٿو ڪري اچين جو سڀ ڪو اچي هت بيٺو آ او بابا. ڪهڙيون توکي مبارڪون ڏيڻ ٿا اچن. بابا معاشرو آ هر ڪنهن جي پنهنجي پنهنجي فيلڊ آ هر ڪنهن جو پنهنجو پنهنجو ڌنڌو آ ڪي اداڪار آهن ڪي ملهه پهلوان آهن، ڪي راڳيندڙ آهن. بابا اسان به ڪوڪڙي آهيون، پراڻا ڪوڪڙي آهيون. او ابن ڏاڏن کان وٺي ڪڪڙن جي سسٽم ۾ اسان آهيون ته اسان جي مالڪ عزت ڪئي آهي. وڏا وڏا ڪوڪڙي ايندا آهن اسان وٽ اچي ۽ اسان جي ڪڪڙن جا نسل وٺندا آهن. بادشاهه تون چريو آهين، ڀاء آهين تون مون کي، تون ته ڪاڏي نه وئين. اداڪار چيومانس ٿي ته به نه ٿئي. چيومانس وڃ فنڪار ٿي، ممتاز مولائي منهنجو دوست آهي، ان ڏي وڃ ته توکي ڳائڻ سيکاري ته به نه وئين. نڀاڳا وات ڪئين ۾ مزو ناهي. وندر هجي، وندر اها اسان جي روح جي راحت آهي. درويش، تون هاڻي وڃي توسل ڪر، مان پئسا توکي شام وڃ ڏيندس. ابا وڃ، وڃ وٺي آ ته شام روزو هي سنگت به سان گڏ. معتبر، وڃان ٿو ڪڪڙ ۽ ڪوهان ٿو پئسا ملندا ڪاڏهون آڻيندم، ڪاڏهون آڻيندم مان پئسا، ڪوهان ٿو بس کارايان ٿو ههڙن دوستن کي بس ته. يار ماري ڇڏي يار اهو ظلم نه ڪجانء نڀاڳا. هي توهارو ڀاء وڃي ڪڪڙ ڪوهندوئي پر هي جيڪو چيندو آ نه اهو ڪيندو اٿئي. ها. شميم عباسي کي سبسڪرائب ڪيو ۽ لائيڪ ڪيو.